پنجگور ءَ بارڈر بچاؤ تحریک، آل پارٹیز، انجمن تاجران، سول سوسائٹی ءُ ایدگہ جماعت ءَ بارڈر بندش ءُ روزگار ءِ جیڑہ ءِ سرا مشترکہ پریس کانفرنس کتگ۔ بارڈر بحالی ءِ ہم لوٹ کتگ۔ پریس کانفرنس ءَ چہ گپ کنان ءَ بارڈر بچاؤ تحریک ءِ رہشون سعود داد ءَ گوشتگ کہ حکام ءِ انوگیں فیصلہ ءَ عوام مشکلات ءَ گیشی کتگ۔ پیسر 250 ءَ چہ 300 گاڑی بارڈر کراسنگ پوائنٹ ءَ چہ گوستگ انت، بلے نوں کچ کم کنان ءَ ایوکا 60 کنگ بیتگ۔ صوبائی دارالحکومت کوئٹہ ءِ وسیع دمگ اسٹیورٹ روڈ، بلوچ کالونی، جان محمد روڈ، پٹیل باغ ءُ ایدگہ دمگاں ہوار شہر ءِ جتائیں دمگاں گیس ءِ عدم فراہمی، آپریشن ءِ کمی ءِ سبب ءَ شہری جیڑہانی آماچ اَنت۔ سارت موسم ءَ گیس بندش ءَ ہمک روچ ءِ زند عذاب کتگ۔ زالبولانی گوشگ اِنت کہ دار، کوئلہ ءُ ایل پی جی سلنڈر ءِ گیش بیتگیں نہاد ہم مہلوک تکانسر کتگ۔ بلوچستان ءِ ضلع ڈیرہ بگٹی ءَ چہ سیادی داروکیں عاصم بگٹی ءُ قاسم بگٹی وتی وشیں توار ءُ سوت ءَ گوں بلوچستان ءِ شریں رنگ ءَ دیما آرگ ءَ اَنت۔ آہاں نامداریں کوھنیں سوت جوانیں وڑا جتگ۔ رپورٹ ءَ بچار ات مئے بلیٹن ءَ۔ کراچی ءِ دمگ شیر شاہ ءَ پاکستان رینجرز ءُ سی ٹی ڈی پولیس ءِ ہمگرنچیں کاروائی، کاروائی ءِ نیام ءَ فتنہ الخوارج ءَ چہ سیادی داروکیں انتہائی مطلوب ناشرکار دستگیر کنگ بیتگ۔ آئی پجار محمد نور عرف خم ءِ نام ءَ چہ بیتگ۔ ربالکار رینجرز ءِ ردا دستگیر ملزم ءِ قبضہ ءَ چہ اسلحہ، تراکناکیں مواد ہم برآمد کنگ بوتگ۔ ترجمان دفتر خارجہ ءِ گوشگ اِنت کہ سندھ طاس معاہدہ ءِ ردا پاکستان بھارت ءِ ہلاپ ثالثی عدالت ءَ شتگ۔ پاکستان ءَ ثالثی آمدگس ءِ انوگیں فیصلہ ءِ سرا نوٹس زرتگ۔ ثالثی آمدگس ءِ معاہدہ ءِ عمومی تشریح ءِ سرا انوگیں فیصلہانی کارآمد وضاحت فراہم کتگ۔ ربالکار ءِ ردا اے فیصلہ ءَ گوں شنگ کتگیں پروسیجر آرڈر ءَ تصدیق کنگ بیتگ کہ عدالتی کاروائی مرحلہ وار برجاہ بیاں۔ پی ٹی I ءِ چیئرمین بیرسٹر گوہر ءَ گوشتگ، ما واک آؤٹ ہم کنیں، زہرشانی ہم، تقریر ہم کنیں، ما جار جتگ کہ ما اے ترامیم ءِ حصہ جوڑ نہ بئیں۔ اسلام آباد ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ بیرسٹر گوہر ءَ یک صحافی ءِ جست ءِ پسو دیان ءَ گوشتگ کہ نواز شریف باید ایں مئیت، نوں آ پاکستان ءِ سیاست ءَ چہ غیر متعلقہ بیتگ۔ بنجاہی دارالحکومت ءَ بیوکیں وت کش ارش ءَ پد میان استمانی رہشون ءُ تنظیمی نیمگ ءَ چہ ترندیں لبزاں گوں ایر جنان ءَ بیان دیما اتکگ اَنت۔ اقوام متحدہ، امریکہ، چین، برطانیہ، ترکی، قطر، متحدہ عرب امارات ءَ ویل ایر جنگ بوتگ ءُ اثرمندیں کہول ءَ گوں تعزیت ءُ ٹپیانی زوت جاندراہ بیگ ءِ واستہ دعا کنگ بیتگ۔ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل انتونیو گوترس ءَ گوشتگ کہ آ متاثرین کہول ءَ گوں دلی تعزیت درشان کناں۔ بلوچستان ءَ یک رندے پدا وسیع پیمانہ ءِ سرا ڈیجیٹل بلیک آؤٹ نافذ کنگ بیتگ۔ محکمہ داخلہ بلوچستان ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں جارانک ءِ ردا کوئٹہ ءِ 36 ضلعاں 3G ءُ 4G mobile internet service 10 نومبر ءَ بگر 16 نومبر سال 2025 ءَ داں تیوگیں وڑا معطل باں۔ زیارت ءِ نواحی دمگ ءَ گوستگیں شپ ءَ ناشناسیں مردماں یک تعمیراتی کمپنی ءِ کیمپ ءِ سرا ارش کنان ءَ سائٹ فورمین آوار جتگ، جبکہ قیمتی مشینری ءُ رہائشی کوارٹر ہم آس جتگ۔ اے سبب ءَ کیمپ ءَ موجود قیمتی آلات تیوگیں وڑا ستکگ ءُ پر بوتگ اَنت۔ پبلک اکاؤنٹس کمیٹی ءِ دیوان چیئرمین اصغر علی ترین ءِ صدارت ءَ بیتگ۔ آئی ءِ تہا محکمہ آبپاشی ءِ مالی بے ضابطگیانی سرا برانزشانی درشان کنگ بیتگ۔ آڈٹ رپورٹ ءِ ردا سال 2020 ءُ 22 ءَ ناقابل قبول ادائیگیانی 68 ملین کلدار تاوان بیتگ، جبکہ گروک ڈیم تاحال سرجم نہ بیتگ۔ دیوان ءَ اے انکشاف بوتگ کہ حب ڈیم ءَ لیڑہ ءَ آپ غلط طریقے ءَ چہ فراہم بوگ ءَ انت۔ کوئٹہ ءَ سیکیورٹی خدشات ءِ پیش نظر کوئٹہ ڈویژن ءِ زیر انتظام نجی شعبہ ءِ بازیں تعلیمی ادارہ 12 ءَ بگر 14 نومبر داں بند باں۔ ادارہ انتظامیہ ءِ ردا بندش ممکنہ سیکیورٹی خدشہ ءِ سبب کنگ بیتگ۔ 13 نومبر ءَ بیوکیں امتحانات ءِ نوکیں تاریخ ءِ جار جنگ بیت۔ اسلام آباد ءَ بوتگیں وت کش تراک ءَ بلوچستان بار کونسل ءَ ترندیں لبزاں ایر جتگ۔ مروچی صوبہ ءِ آمید گسی کاروائی ہم معطل کتگ۔ بلوچستان بار کونسل ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں جارانک ءِ ردا اسلام آباد ءَ گوستگیں روچ ءَ بیوکیں ناشرکاری ارش قابل مذمت عملے۔ کیڈٹ کالج وانہ ءِ سرا ارشکار خوارج ءَ جہنم واصل کنگ بیتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا کیڈٹ کالج ءِ سرا ارشکار یک وت کش ءَ ابید چار خوارج سوبمندیں آپریشن کنان ءَ جہنم واصل کنگ بیتگ۔ محکمہ داخلہ سندھ ءِ نوٹیفکیشن ءِ ردا سندھ ءَ 12 دسمبر داں دفعہ 144 ءِ توسیع کنگ بیتگ۔ نوٹیفکیشن ءِ ردا پنچ ءَ چہ گیش مردم یکے جاہ ءَ جمع بوگ ءِ سرا بندش ءِ فیصلہ اطلاق یک ماہ داں صوبہ ءَ بیت۔ سندھ ءِ ضلع نوشہرو فیروز ءَ پولیس چوکی ءِ سرا سلاہ بندیں مردماں تیرگواری کتگ، چرشی ءِ سرا دو پولیس اہلکار بیران۔ پولیس ءِ ردا تیرگواری ویل بریا روڈ ءِ نزیک پیش اتکگ۔ پولیس اہلکار تیل نہر چوکی ءِ سرا نائٹ ڈیوٹی دیگ ءَ بیتگ اَنت۔